اڳے ہاسے قیدی غربت دے، اتوں آن کرونا ٹھا کیتے۔ مچ ہر جا افراتفری ڳئی، ایں موذی مرض تباہ کیتے۔ بند تھی ڳئے کاروبار سبھے، اݙوں بکھ وی آن کواہ کیتے۔ بس رب سئیں شاید معاف کرے، ایں غریب دا اوکھا ساہ کیتے۔ ہر جا اساں رول ملنگ ہیں دیرے دے، ساݙے سر تے درد سوار نہ کر۔ ساݙے ہوندے غیر دے موڈھے تے ہتھ رکھ کے قول اقرار نہ کر۔ تیکوں غیر دے نال وی نہ ݙیکھوں، توں بے شک ساکوں پیار نہ کر۔ بس ظاہر یار سیاݨا تھی، اروار دیاں ڳالھیں پار نہ کر۔ میکوں چھوڑ کے دلبر ویندا پئیں، کل مر پوواں میݙو آویں نہ۔ میݙے مرݨ دا جے کوئی حال ݙیوی، میݙی میت تے پھل پاویں نہ۔ میکوں حق ہمسائے دفنا ݙیسن، توں قیمتی وقت ونڄاویں نہ۔ میں زہر جمال ہٹکیندا پیاں، ہک ہنج وی خان ڈہاویں نہ۔ میکوں چھوڑ کے میݙے غیریں وچ ودا جشن منیندے سݨیا ہم۔ لا یاری توڑ۔ امید کا السلام علیکم، ٹھیک، خوش، خیر، دائیں دائیں، اے پروگرام لائیو ݙیکھیندے ہو، تابعدار ادا نیاز مند۔ شاعر آکھ شبیر خان عمراݨی کوں۔